دفعي جي ڪٿا آهي ته اڪبر بادشاهه ۽ بيربل ٻئي گڏ پيا وڃن ته هڪڙي هنڌ تلسي ماتا جو وڻ هيو، اتي بيربل گهوڙي تان لهي ڪري ۽ تلسي ماتا کي مٿو ٽيڪيائين ۽ اتان رج کڻي ڪري مستڪ تي لڳايائين ته بيربل کان اڪبر پڇيو ته هي ڇاهي؟ چيائين هيء سائين اسان جي تلسي ماتا آهي. هن کي لڳو غصو، فرقي وادي، پوء هن تلسي ماتا کي پٽي کڻي اڇليو. ته بيربل جي دل ۾ ٿيو ته اسان جي تلسي ماتا جو اپمان ڪيو آ هن ته مان به هن کان بدلو وٺان. اڳتي وڃي ڪري وري ان کي مٿو ٽيڪيائين. چيائين ڇا آهي؟ چيائين هوء تلسي ماتا، هيء تلسي پتا. چيائين ائين؟ هن وري ان کي به مستي ڪري ۽ وٺي ڪري جيئن جو وٺي پٽي اڇليائين ته اڪبر بادشاهه کي سڄي لڱن ۾ وٺي باهه لڳي، کجلي لڳي، ڊڪان پائيندو وڃي گهر ۾ ڪپڙا لاٿائين، ڌوتي لاٿائين، ٽوپي لاٿائين، سڀ لاٿائين ته بيربل کي خبر هئي ته هي جيڪو وڻ آهي اهو کجليء جو آهي، هن ۾ هٿ لائڻ سان سڄي لڱن ۾ کجلي پيدا ٿيندي آهي.